Baaba afraffaa keessa jirraa, kitaabu tawxiid. Baabul khawfi, baaba kana keessatti sodaachuu agartee, namarraa sodaachuu, makhluuqarraa sodaachuu agartee, taaboota, jinnii, ruuhaaniyyi kanneen faa sodaachuun mina shirki, shirki irraahi jechuu itti dubban. Laakiin khawfan xabaa'ii jira, sodaa agartee xabiyaadhaan namni tokko qabu jira. Amma fakkeenyaaf jawwee faa sodaachuu, bineensa faa sodaachuu. Salaam agartee ni sodaate duba hoggaanii fi uleen isaa sun jawwee jijjiiramte. Faqaala, ni sodaatin jee Rabbi subhaanahu wa ta'ala. Sodaan akkasii humaan qabdu, garuu makhluuqarraa sodaachuun, mootirraa sodaachuun, shayxaana sodaachuun, ruuhaaniyyii warra gabbaru agartee ganda hadraa, sheeka hadraa sanfaa sodaachuun mina shirki, shirkirraahi itti dubban. Warra agartee jinnii gabbaru, sheeka jinnii agartee gabbaru, qubbii qabrii akkanumatti karaa kana yoonii fi dabarte taabonni abaluus hin dhiisu jaani makhluuqarraa sodaachuun agartee Gabreeliin sin dhiisu, maarreen sin dhiisu sin jaan, mukni kun taabonni sin dhiisu, makhluuqa sodaachuun shirka. وقول الله تعالى جتش ربي قلتهيتي إن الله جا ربي، إن الله ربي لا يغفر إن أرارمو أن يشرك به، نمتتك إن ديس ربي هرم كان سموت يتتهم لا هذا أباك في فاميلي كي ماتي كي تتلهم. إن الله ربي لا يغفر أن يشرك به، نما يستك إن ديس ربي هن أرارم. Yoonii fi inni duniyaa tanarratti tawbatee gama Rabbii deebi'ee Rabbiin araarameef malee. Rabbiin shirkii waa hunda ni araarama duniyaa tanarratti. Akhiratti immoo Rabbiin shirkii siif hin araaramu. ويغفر ني أرارم ربين ما دون ذلك، وان شركي قدي ربين ني أرارم، وان شركي قدي ني أرارم ربين ني أرارم جي وان في تدلقي. Garuu Rabbiin akka je liman yashaa'u, nama fedheefin araarama jeesanu. Namaatu daangaa tarkaanfataa booda waan shirkii gadii, zinaas, farshoodhaas Rabbiin ni araaramaa jeeti keessa laaqqataame. Rabbiin fuudhee liman yashaa, nama fedheef Rabbiin araarama, nama fedhe mashi'aa keessa jira. In sha'a azzaba, yoo fedhe Rabbiin ni qixaaxa, wa in sha'a ghafara, yoo Rabbiin fedhe immoo ni araaramaafi jechuudha. وقال الخليل عليه السلام، جاللون ربي عليه السلام نجي في رحمني سرت هاجرات نجي ربي ساتي نكجي وجنبني وبني أن نعبد الأصنام. وجنبني يا ربي خينا فقيسي جين، وبني المانك يلي فقيسي، أن نعبد كبروا الرا الأصنام، سنما كبروا الرا، أنا في ilmaan kiyyallee yaa Rabbii nu fageessii jeen duba. إن الله ربي لا يغفر هن أرارم أن يشرك به، نما يستك إنديس ربي هن أرارم، ويغفرني أرارم ما دون ذلك، وان شركي قدي ربي ني أرارم لمن يشاء، نما فدئف ربي سبحانه وتعالى ني أرارم. إن شاء عذب وإن شاء غفر، ربي يوفدني أرارما في يوفدني كتاب. وقال الخليل جالل جئ عليه السلام، جالل ربي جئ نجي أفرح مني سرت هاجرات وجنبني يا ربي نفقيسي، وبني المانك يلي يا ربي فقيسي، أن نعبد الأسنام، تابوت دقا قبرورا كان جاءن كنولا دقرا، يا ربي تابوت شركي دلقرا أنا في المانك يلي يا ربي فقيسي. تند أمة أنبياء الله ilmaan keetiifillee wanni ati kadhattu si booda yaa Rabbi anaa fi ilmaan kiyyallee dhagaa taabota shirkii dalaguu kanarraa yaa Rabbi nu fageessi jettee kadhachuu qabda. وفي الحديث، حديث كيست نجرا. Akhwafu irra sodaan ma akhaafu alaykum waaniin an isinirratti sodaadhu jee Rasuulli alayhi salaatu wassalaam. Ashirku asqar shirkii xixiqqoodhaa jee Rasuulli alayhi salaatu wassalaam. Fasu'ila dubaa ni gaafatame. Anhu shirkii xixiqqoorraa ni gaafatame. فقال الحبيب المصطفى رسول الله صلى الله عليه وسلم الرياء garsiifannaadhaa jeen namni harkuudhaaf dalaguudhaa jeen. Duba shirkiin agartee makluuqa sodaachuun shirkii xixiqqoorraa milla amantiirraa siin baasu gartee garuu isin shirkiidha. Kanaaf du'aayii san godhatteeti istighfaara gootee araarama rabbii kadhattaa jechuudha. هيا فسئل عنه فقال الرياء قرسيفنا أخوف إر سودا ما أخاف عليكم وانين أني سنرتي سودا الشرك الأصغر شرك تتك والآجي. فسئل نقافة من رسول الله عليه الصلاة والسلام عنه فقال الرياء قرسيفنا آجي. وعن ابن مسعود رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال إرجما ربي نجدبه من مات نمندئ وهو يدعو حال إني همتون من دون الله ربي قدد كججو أجرتي نمني همت دخل النار إبدسيني نسينا متبر دخل سيني المسلمين مسلمي في سنجر عن جابر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال إرجما ربي نجدبه من لقي الله نمني ربي كنمي لا يشرك به خربت هنكنديسين لا يشرك خن هنكنديسين به ربتي شيء أواتكل خن هنكنديسين ربي إسا كنمي قيا قياما دخل الجنة جنة سيني ورا جنة سيني ربي نهابل. ومن لقيه نمني ربي إسا كنمي يشرك حالك انديسون به ربتي شيئا وان تك حال ربتي انديسون نمني ربي إسا كنمي دخل النار بالدسيني والعياذ بالله ربي نرانو هاتيسو. بابني شنفادا كتاب التوحيد كيس جر كتاب توحيد هيكا إسا كيس جرة ربي سبحانه وتعالى ربي توفيق أنوهاقا كتابة النبوة آية شنفان بابا خنا كيست باب الدعاء بابا خنا كيست بابا ياموت نما إلما نما خنا ياموت إلى شهادة جما رجاء بهوت ياموت عن شأنين لا إله إلا الله حق أن جبرمان ربي توكي شماله هنجرو جرتي حق أن جبرمان ربي توكي شماله هنجرو رجاء بهوت ياموت رجان كينيا جت ربي قلتهيتي وقول الله تعالى ربي قلتها كان جادبا قل هذه قل جئي يا محمد صلى الله عليه وسلم هذه توحيدنكن إسلام مانتن كران أنبيان الردبرخن سبيلي خراخية جئيني أدعوني يا مجئين إلى الله جم ربتي يا مجئيني على بصيرة أي على علم ويقين بكم سا يقين الرتين يا مجئيني أنا في ومن اتبعني أنا في نمني نجلدي ملين بكم سا يقين الرتين ما يا مجئيني وسبحان الله ربي كلاوي وما أنا أن يواهنتان من المشركين وكيف ترى واهنتاني يجين. قل جي يا محمد صلى الله عليه وسلم هذه إسلام مانتن توحيد نقن خرانا بيان الردب ريكون سبيلي خراخي يجين. أدعوني يا مجين إلى الله كما ربتي يا مجين على بصيرة بكم سهبنوك أبرتي يا مجين أنا ومن اتبعني أنا في نمني نجل ديميس بكم سهبنوك أبرتي يا مجين. هو يقرأ بعدين تفسر. وسبحان الله ربين كل كلاي ما يكرا شوفا هوس اللي نافن كوبي هوس. وسبحان الله ربين كل كلاوي وما أستاذ معاكي بنبدأ. أوه إيش الرأي؟ وسبحان الله ربين كل كلاوي وما أنا عن واهنتاني من المشركين واقفة الرواهنتاني ورا أجرتي ربي شريك قل الرواهنتاني. عن ابن عباس رضي الله عنهما ربين دلقا غاري سلمان الرهو هاجالة أبا في المودا لما بعث ربين دلقا غاري سر هاجالة سان الرهاجالة أن رسول الله صلى الله عليه وسلم مرقم ربي لما بعثه قم إرج معاذ إلى اليمن جم يمن هجم إرج قال له معاذ نجي رسول الله عليه الصلاة والسلام كجين إنك أتجين تأتيني ديتا قوما أمة تكتني ديتا جين من أهل الكتاب ور كتاب خنمرة يهودا في نصارى تنرى قرتي ور كتاب خنمرة أمة تكتني ديتا فليكن هاته وجين أول در ما تدعوهم وان أجرتي إسايامتو در هاته إليه كما وان سنتي درئت ونيت يامتو هاته شهادة أن لا إله إلا الله رقابه حق عن جبرمان ربي مليه جرو رقابه أجرتي كما سنتي هاته وجين. وفي رواية الرواية بروكستي إلى أن يوحدوا الله كما ربي توكيتشوم ستي دري ونياتي إسانتي يامتو خنهاته وجين. فإنهم يوني في إسان أطاعوك كالي قدن لذلك سن توحيد سن يوني في كالي قدن فعلمهم إسان بيسسي أن الله ربي افترض دركما قده عليهم إسان الرد 5 صلوات صلاة شن إسان الرد دركمته إسان بيسسي تكا إسان برسيسي يجين دبا في كل يوم وليلة شوفها الكنيتي في قيا كيست صلاة شن ربي إسان الرد دركما قده خنا إسان برسيسي يجين دبا فإنهم يوني في إسان أطاعوا يوك عليه قدن لذلك صلاة شنن سيوني فيك آليخي قدن فعلمهم إسان برسيسي أن الله ربين افترض عليهم إسان الرتي دركما قده صدقة صدقة زكاة جتشو إسان الرتي دركما قده تؤخذ نفودمتي صدقان سن من أغنيائهم دريي إسان الرا فودمتي فترد ندفمتي على فقرائهم هي إسان الرتي دفمتي كان إسان برسيسي إسان بيسيسي جين. فإنهم أطاعوك يوني في إسان قالي لذلك وانسون قالي سن قدن فإياك لبوتي فقيسي وكرائم أموالهم قولي هري إساني ترى لبوتي فقيسي هري ببريدة قرتي خانا ملين تو جتي هري كان فدا جتي هري قولي سن لبوتي فرا فقيسي جين. واتقي صدادو ايقد دعوة المظلوم خدا نممي أمي صدادو فإنه إني ليس هنتاني بينها جدو إسيتي في وبين الله جدو ربتي حجاب جدو نممي أمي في جدو ربتي حجاب جردون تكلين تاني. أخرجاه بخاري في مسلمته باسي دبا حديث عن ابن عباس رضي الله عنهما. أن رسول الله صلى الله عليه وسلم مرقم ربي لما بعثه قم إرج معاذ إلى اليمن قم يمنته قم إرج قال له نجئين إنك أتتاتي نديت أجين قوما أمة تكتي من أهل الكتاب ورى كتاب خنا مرة فليكن هاتو أول در ما تدعوهم واني أتيامتو إسان قنا إليه كما وان سنت واني أتيامتو شهادتي أن لا إله إلا الله حق أن قبر ما ربي مليهن جرو رقابهتي درو واني أتيامتو هاته جين. وفي رواية قمتو كتما ربتي واني أتيسيامتو هاته جين. فإنما طاعوك لذلك يوتوحيد سن قالي قدن قالي سي قدن فعلموا مسام بيسي تكا إسان برسيسي أن الله ربي دركما قولي عليه إنسان رتي صلاة شنن بيها في هالكن كيستي إسان بيسيسي. فإنما طاعوك يوك قالي خي قدن صلاة شنن سنيس توحيد سني وجين فعلموا مسام بيسيسي برسيسي أن الله ربي افترض عليه إنسان رتي دركما قولي صدقة صدقة ذكاء إسان رتي دركما قولي برسيسي. تؤخذ نفودمت من أغنيائهم دريي ساني ترى تفودمت فترد تندفمت على فقرائهم يي ساني رت تندفمت سربين دركما إسان رت قولي إسان بيسيسي جين. فإنما طاعوك يو قالي إسان قالي قدن إساسون كرتي زكاسون فإياك لبوتي فقيس وكرائم أموالهم collee horii isaaniitirraa lubbuu ta'e fageessi keessa gartee gaala babbareedaa didiimaa gartee dalluu qabu keessaa fuudhuudhaan lubbuu ta'e fageessi. Wattaqii da'wata al-mazluum kadhaa nama miidhameefirraa eegi فإنه شأنين ليس بينها جدون ما ميدhamee fi وبين الله جدو ربي هنتاني حجاب حجابني tokkollee hintaane. أخرجاه بخاري في مسلميته بحثي. ولهما بخاري في مسلمي في نجرة عن سهل بن سعد رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم مرقم ربي قال نجي يوم خيبر ويا خيبران نجي دبا لأوطين والله منك النجي الراية باندراتنا قرتي علاباتنا منك الناجي غدا ويا رجلا قرباتك فينك النجي يحب الله ورسوله ربي في رسول جالته ويحبه الله ورسوله ربي في رسول إسا جالته إسافين كنا يفتح الله ربي بنو على يديه هركي سرتي خنبنو فين كناجي. فبات الناس أمني نبلا يدوكون سسينو رتبلا ليلتهم هلكن إسانيسون هلكن أغرتي أكس إسانين جأمسون كيستي sasseenuudhatti bulanii jechu halkan san. Fabaata annaasu namni ni bule yaduukuuna haala isaan sasseenanii leeylatahum halka isaanii san keessatti. Ayyuhum akkana jaan kuno ayyuhum eenyu isaaniitii fi yu'xaahaa alaabaan sun kan namaa ja'aniiti haasawuudhatti seenan. Abaluuf kan naboo abaluuf kan naboo naaf kan naboo akkanatti ka haasawuudhatti seenan. Falammaa asbaxuu guma bariisifatan qadaw ni ganamfatan على رسول الله صلى الله عليه وسلم إرجما ربي الرتي ni ganamfatan duba ganamaan كلهم شفتم نسانيتو يرجو خجلوا داف جج أن يعطاها باندراسا علاباسا كنمو داف خجلوا داف جج هنتي إسانيتو إرجما ربي الرتي ni ganamfatanii. فقال دبا رسول جين صلى الله عليه وسلم أين علي بن أبي طالب ما سجر جين علي بن أبي طالب فقيل نجا أمين إرجما ربيتين صلى الله عليه وسلم هو علي سن يشتكي ندكبا عينيه جلمان إساتي تدكبا يعني فأرسلوا إليه غريست إرجا جين دبا akkasitti ni erganii fi kottaa jeen fa'uutiya ni dhufame bihi aliyyii kanaan fabasaqa duba rasuulli ni tufe fi caynihi ija isaa tana keessatti ni tuttufe duba rasuulli wadacaa lahu duba akkasitti du'aayii godheef rabbii isaaf rabbii kadhateef jechuun wadacaa rabbii kadhateef. Hatta hanga ka'an akka waan lam yakun bihi akka waan isa kanatti hin tahin itti fayyadu ba waj'uun dhukkubni gartee rasuulli ittuma qareetitti tufila hancufaa agartee kafuula naman balleessinana hancufaa gartee qallaa kan jettu kana gartee kana. فأعطاه دبر رسول الله عليه الصلاة والسلام إسافني خني الراية على باس وقال نجين علي دان انفذ فلا يجين على رسلك انفذ فلا يجين على رسلك سوتا خيت الرت فلا يجين هم بالتين كراب وداخن اللي سوتا خيت الرت فلا يجين حتى تنزيع حنقا سوتا خيت الرت فلا يجين سوتا ديمي باندرات نفردوتي سوتا ديمي إفبودا كانت ملتني حتى تنزيل هنگا قبتوتي بساحتهم كي إساني أباد إساني غند إساني هنگا قبتوتي سوتا خيت الرتي فلا يجين ثم يقسمو نمني ترى قبتيتي غند تقولالي يقسمو ادعوهم إسان كان يامي إلى الإسلام غير إسلام ما تيامي درة توحيد التيام تغندت قوغاني في قبت كانوا الشيخ جتي ترك إن جد كندسن ايتي في الرلال تيوين قتك سر مرمى تيامي جي وأخبرهم إساني فؤدي وان إساني رتي درك أمته إساني فؤدي سجي من حق الله حق رب الره تعالى ربي قلته فيه إسلام ما سن كيستي حق ربي الرا كإسان الرتي دركمته إساني فؤديسي إجين دبا فوالله جين ربي التين سيخ بك ربي سيخنا كأجيل شوتو رجلا قرباتكو رجلا واحدا قرباتكو سيف كأجيل شراتيتو خير لك سيف تعالى من حمر النعم قال دي ديما خنا الرجي قال دي ديما خنا عربني هدوفا قال دي ديما خنا الرنمني توك ربي سيف كأجيل شراتي صلى الله عليه وسلم. باب تفسير التوحيد باب خنا كيسته كا توحيدات دب الناجي وشهادة أن لا إله إلا الله رقابه حق أن قبرم ربي توكي شماله هنجرو جاني رقابه باب التنوفت دبنا وقول الله تعالى جت ربي ألتهيتي أريد الذين قل جئ يا محمد صلى الله عليه وسلم ادعوا الذين يا مداجين الذين إسانوان زعمتم إسن جتن كرتي وري مشركة وري مكة كن نتي ملايكة دافي عزيري جبر هج أندبا وري شركي دلقو خنجج أكسمت اللي ورين عيسى عزيري في ملايكة يمتن إسان كان بأنا ربي أولدعوا الذين يا جين إسانوان زعمتم إسن جتن نشفع عيسان ملايكان جبريلين كسمت اللي عزيرين نفيدا درران الرادي بسجتني خن جتن سو يا جين من دونه ربي قدت كيسن جتن سو يا فلا يملكون هركاهن كبني جا ربين هندندهن كشف الضر دررا ديمسسو عنكم إسنرا دررا ديمسسو هندندهني ولا تحويلا نلي دررا سنغرتي غرقل چلي هندندهني أولئك إسان وانسون ورين مشركني أمتسون غرتي ملايكة في مسيحي في عزيري خيامة الذين يدعون خن كافر يامتسون. Yabtaguuna ifiifuun ni barbaadanii ilaa rabbihimul wasiilata gama rabbii isaanitti dhiheenya barbaadanii ayyuhum aqrabu eenyu isaaniititu rabbitti dhihaataa ja'aniiti dhiheenya rabbitti barbaadanii. ويرجون نخجيلا رحمته رحمة ربي ويخافون صداتا عذابه كتات ربي إن عذاب ربك كتان ربي خيتي كان محذورا إجتماتي خن إجم أجرتيته تكا خن صداتي فمته. وقوله تعالى جت ربي قلته ترجان كين يملي وإذ قال إبراهيم واذكر يا محمد ميدبت ويتا إبراهيم جئ لأبيه أبا إساتين وقومه أمة إساتين ويتجئ سمي دبت إنني أني براء قل كل وادا مما تعبدون سنما إسن قبرتن الرئيس أني قل كل وادا ويتجئ سمي دبت يا نبي خيا صلى الله عليه وسلم إلا الذي فطرني إسنا أومي ملئ فإنه ربك يسون سيهدين نكأتيتا ويتجأ سرني دبت يا إرجماخي محمد صلى الله عليه وسلم. أبادا أمة إسات الرهيل ورسنا ما جبروا هندره كل شوف وجعلها كلمة باقية في عقبيه جلا بود إسان كيست ربي سبحانه وتعالى مال قري dubbii takka haftuudha godhe kalimaa tawhiidaa la'allahum yarji'uun akka agartee gama tawhiidaa deebi'aniif shirkirra garagalanii. وإذ قال واذكر يا محمد مدبت وإذ قال إبراهيم ويت إبراهيم جاء سمي دبت أمتك خناف لقومه لأبيه أبا إساء آذر ويتجاء سمي دبت وقومه أمة إساتين اللي ويتجاء سمي دبت أمة خسبر جرو خناف إنني أني براء قل كل مما تعبدون وان إسين جبرتن كنرا قل كل سنما إسين جبرتن كنرا قل كل جي حتى إسيني في وان إسين جبرتن كنرا اللي قل كل وشوف جي إلا الذي فطرني ربي نؤمي ملك فإنه ربي كيا سيهدينك أجيلتا ويتجئ سمي دب كلماتنا كلمات توحيدات كنو تفسير توحيدات دب كناف أورا قبي كبري ملايكا عزي ملايكا را قل كلاو قبض عيسى را قل كلاو قبض قرتي والربي قد تقبر مرة قل كلاو قبض. وقوله تعالى كتاب قبوسي جت ربي قلته تأمل اتخذوا وجه ربهم اتخذوا نقولة كبوسي. وقوله تعالى جت ربي قلتيت أما اللي رجانخي اتخذوا نقولة يهودان أحبارهم شيكوتي ساني قولة ورهبانهم أكسمت اللي أمني نصاراتيس أرتي سيدامني خنيس قيسي قولتني أربابا كبرما قولتني من دون الله ربي قديت أوني في أما بيت كريستانا سينت قيسي ساني كبرما قولتني سجودني في دون قولتن لفق واميك قولتن. والمسيح مسيح ابن مريم عيسى ilma مريميس كبرما قولتني يجي ربي سبحانه وتعالى. وقوله تعالى اتخذوا نقولة أحبارهم شكوتي ساني قولة يهودان ورهبانهم كيسوتي ساني قولة نصاران أربابا كبرما قولة من دون الله ربي قد إسان كان جبرا شكوتي ساني كيسوتي ساني كان جبرني. والمسيح ابن مريم مسيح ilma مريم جبرني إجا ربي سبحانه وتعالى. شوف وقول الله تعالى جت ربي قلته ترجان كين ومن الناس المن مرة نجرا من يتخذنا مقولة جراج ربين Min duunillaahi rabbii gaditti andaada gabbaramaa kan godhatuutu jira. Yuhibbuunahum gabbaramaa isaanii kana ni jaalatanii ganda hadraa yoonii fedheyxe gartee sheeka isaanii akkanatti isaanitti tufu uudii tana libaanata kana akkasumatti illee minxaafa kana waan inni fedhu hunda'u bitanii dhaqanii fi bar. Yuhibbuunahum gabbaramaa isaanii sun ka isaan yaammatanii gabbaran sun ni jaalatanii ka hubbillaahi akka muumintoonni rabbii isaanii jaalatanitti. Allahu akbar. Walladhiina aamanuu ammoo warra rabbitti amaneetu ashaddu irra jabaadhaa jaba rabbi hubban lillaahi rabbii isaanii jaalachutti. Muumintootaatu irra jabaadha. Warra sanirraa rabbi nu haa godhu. ومن الناس ilma namarraa ni jira. من يتخذ nama godhatu jira من دون الله rabbii gaditti andaada gabbaramaa kan godhatuutu jira. Kan gabbaran mee ilaala ganduma keessan akka baabuma keessan keessaa useena ganda hadiraa kana barni yaammatanii Sheekh Abaluu yaanii yaammatanii bar Sheekh Hussein nu dirmad Sheekh Abdulqaadir nu dhaqqabi Sheekh Abaluu nu dhaqqabi nu gargaari jaan rabbii dhiisanii yuhibbuunahum ni jaalatanii jee bar gabbaramaa isaanii san ni jaalatan waa hunda fuudhanii itti geessan ka hubbillaahi akka muumintoonni rabbii jaalataniitti. Walladhiina aamanuu ammoo warra rabbitti amaneetu ashaddu irra jabaadha hubban lillaahi rabbi jaalachutti hubban lillaahi rabbi jaalachutti muumintootaatu irra jabaadha. Allahumma ja'alnaa minhum. Warra rabbi akkan jaalatu rabbi nu haa taayisu. وفي الصحيح حديث بخاري خيست نجرا عن النبي صلى الله عليه وسلم قال ارجما ربي نجي من قال نم نجي لا إله إلا الله حق أن جبر من ربي توكي تمليه جر نم نجي وكفر نم كفر بما يعبد وان جبر مت نم كفر من دون الله ربي قدد وان جبر مت نم كفر قبي كبرت دقا كرتي نما جني ملائكة waan rabbii gaditti gabbaramutti namni kafre haggartee kaafirri gaa waan adda addaa ka rabbii gaditti gabbaran kanatti namni kafre haruma maaluhu horiin isaa haraamte wadamuhu dhiigni isaatilleen haraamtehe saamamuu dhiigni isaa dhangalaa'uun illeen haraamte وحسابه wanni keessa isaa immoo herregni isaa على الله rabbi irratti tahaadha wanni keessa isaa عز وجل rabbiin jabaate guddate. من قال namni je لا إله إلا الله haqaan gabbaramaan rabbii tokkicha malee hin jiru namni je وكفر namni kafre بما يعبد من دون الله waan rabbii gaditti gabbaramutti namni kafre haruma maaluhu horiin isaa saamamurraa tiifame ودمو dhiigni isaa dhangalaa'urraa tiifame وحسابه wanni keessa isaa immoo على الله rabbi irratti tahaadha عز وجل rabbiin jabaatee guddate waan isaa keessa isaa immoo rabbiitu hisaaba jechuudha. Haya kitaaba ol buti. Baabu baaba kana keessatti baaba torbaffaa jirra min ashirki shirkirraahi lubsul halqati hamartii uffachuun shirkirraahi wal khayxi akkasumatti illee jibrii uffachuun shirkirraahi wa naxwihaa waan kana fakkaatu uffachuun shirkirraahi gumiifaa harki agartee na dhukkubaa jettee gartee harka kanarratti haada maruufaa gizee shunkurtaan si gubde imimmaan si yaafte shunkurtaa tana fuudhanii gartee adda kanarra kaayuufaa jibrii fuudhanii mataa hidhachuufaa. Ijoollee xixiqqoo qumbii keessa kaayanii harkarratti jibrii hidhuufaa gizeenii fi mataan nama dhukkube warri jimmaa qamoos baala fuudhanii jidduu tanarra kaayan. Kana godhachuun shirkirraa hije yoom liraf'il balaa balaa narraa fuudhaa yooniif hije agartee balaa narra jirtu dhukkuba narra jirtu tana narraa fuudhaa yooniif hije aw idfa'ahu takka ammoo narraa deebisaa balaa natti dhufu balaa natti dhuftu tana narraa deebisaa namni je agartee shirkirraa hamartiin uffachuun baabu mina shirki baaba kana keessatti shirkirraa lubsul halqati agartee hamartii uffachuun hamartuma feete uffachuun yeroo kam balaa narraa fuutii jette daaba agartee dhalaan uffachuun faayaaf fumaan qabu sunna karaa godhama. Dhiirtinis tan meetaa uffachuun karaa godhama rakkoon qabdu. Wal khayxi jibrii uffachuun harka godhachuun mata godhachuun gurra kanatti hidhachuun gurra faadhaa hidhattan sutaa kaayachuun hoggaanii fi dhalan ilmoo tana sagaraa hoggaanii fi seenan ilmoo tana agartee akka sheexaanii hin dararre jibrii as maali sutaa takkaas kaayan takka waan itti suuqan san hadiida san fuudhanii asirra kaayan kun hundinuu shirkirraahi liraf'il balaa balaa narraa fuudhaaf aw idfa'ahu takka balaa narraa deebisaaf. Ragaan keenya baaba kanaa jecha rabbii ol taheeti akka jedhu rabbiin subhaanahu wa ta'ala qul afara'aytum قل جئ يا محمد صلى الله عليه وسلم أفرأيتم منا أوديسا جئين ما تدعون من دون الله ونيس ربي قد تيامتن قبرتن منا أوديسا جئين إن أرادني الله بضر يا ربي درراتك كنام فيانا الرافلتي يو رزقي فراتي الموس الرافلتي يو درراتك يا ربي سفد هل هن سا إسان سن نتهاني كاشفات ضره خن دررا سر ديمسي سن نتهاني ميو ربي حقيقة ركوبان سينفد المو سرافو نما أتجالت هذا باقي سر ركوبسي ركو أدادا يوني في ست فيدي وني أتيام متسون سرافو راهي جاء ربي سبحانه وتعالى أو أرادني برحمة يوني في ربين نام فدي رحمة تكو رزق الله فيا علمو علمي وان غاري تكو يو ربين نام فدي هل هن سئسان تهاني ممسكات رحمتي رحمة خيك أباني تهاني انتاني خابو قل حسبي الله جئنتبا يا محمد صلى الله عليه وسلم حسبي الله ربك يجهد أجهين عليه اسم قفرت يتوكل المتوكلون ور إركته رب متوكل شرتها إركته قل جاء يا محمد صلى الله عليه وسلم أفرأيتم من أوديسا جين ما تدعون من دون الله ونيس الرب قد تيامت درران الرافودا تكابلان الرادي بساجتني يامتن سن إن أرادني الله بضر يا رب درران درراتك كان نتفادي ميدا تكوني في ربك نتفادي هل هن سئسان سنتهني كاشفات ضري دررات يسن كنرا ديمسي سنتهني أو أرادني برحمة يوني في ربك يا نانفدي رحمتك يوني في نانفد رزقي تاتو فيا كابيتاليستي ميك أنت مجرى eenyu irraa fuudhuu danda'a? Nam tokkollee hin danda'u. Namni rabbiin kenneef abbaan fedhe irraa fuudhuu hin danda'u. Beekumsaas namni sirraa fuudhuu hin jiru. Aangoo si osii kenne eenyu sirraa fuudha? Yoo rabbiin sitti fedhe malee. Hal hunna mumsikaatu rahmatii sa isaan ni tahanii kan qaban rahmata kiyya kan qaban ni tahanii kana je'iin naa odeessaa je'iin qul je'i yaa Muhammad sallallahu alaihi wasallam silahuu siif hin deebisanii hasbii Allahu gahaan kiyya Allaha je'iin alayhi sumarratti yatawakkalu almutawakkiluun warri rabbi irratti hirkatu agartee. Rabbumarratti haa irkatu. عليه رب مرتي يتوكلها إركتو المتوكلون وري أغرتي رب رتي إركتو رب مرتها إركتو. عن عمران بن حسين رضي الله عنه ربي دلقا غاري سرها جالته أن رسول الله صلى الله عليه وسلم كما ربي رآني أركي رجلا قربات أركي في يده أركي ساخيست حلقة أركي ساخيست همرتي تكاركي من صفر تا حديد الراسبيل الراتات تكا حركي ساخيست أركي همرتي دابر. فقال رسول الله صلى الله عليه وسلم ما هذه همرتي انتم مالي يجين دبا. قال جين دبا قربان مالي في همرتي تنقل التيجي رسول. قال من الوهانة جين من الواهنة جين قام خيخنا نللافتا كرتي lallaafina qaama kiyyaa kanarraa hin godhadhee jee. Amma hawwan keenya gurguddaan gumii maaliif godhatte yoo jettee agartee ta bakka agartee xuncaa kana maal jaaniin achirratti harka kanarraa olii kanarratti gumii faa fuudhanii kaayatanii bar. Akkasumatti illee karaa Boronaa kana faa aadaa jaaniiti wanni sun ta sibiila akkana kaayatanii jira. Maaliif godhattee gariin gaa faaya ta faayaa humaan qabu. Amma warri ittiin iyyatu jira. Gartee dararaa narraa deemsistii dhukkuba kana narraa oofti warra jiru jira. Faqaala maa haadihi jee rasuul maaliif godhattee jeen hamartii hadiidarraa taate tana maaliif godhattee jennaan faqaala min alwaahinati jeen qaamaan na lallaafata laafina qaamarraa hin godhadhee jeen dadhabbiin narra jira. Shuuf faqaala rasuulli sallallahu alaihi wasallam maal jeen انزعها فرا باسي جين فودي جين فرا فودي درب جيلا فإنها إسين لا تزيدك سيف دبل تجيلا إلا وهنا لا فينا مليه ما تكسيف دبل تجي فإنك أتي لو مت يوني في دوتي وهي عليك على إسين سرت تاتين أمرتين سون سرت تاتين ما أفلحت أبدا أبدا زلالم هم ملكويتوجي. الله أكبر. رواه أحمد بإسناد لا بأس به. سند أغرتي خراركو قبنيني قباسي. كناف أتيس شنكورتا يوسي قبتي شنكورتا يوسي قبتي أدخيت الرد واني أتي جبري هدأتو فنجرو واني أتي شنكورتا بكلمة الدبافتي أدخي لمان الرخيصو في سنجر. دواء رسولي خرا godhe kan shari'aan nu godham agartee ni jira sanumaan godhadhu dawaa agartee karaan nu godhame tuttufaa godhadhu faatihaa 7 firra qare mu'awwizatayni taraa 3 firra qare ayatul kursii qare qur'aana agartee bakka rasuulli alayhi salaatu wassalaam dawaa itti nu godhan sanirraa qare adkaara qare du'aayilee rasuulli karaa godhe san qare takkayoonii fi dadhabde haakimaanis karaa godhamee jira saniin dawaa godhadhu malee fi jibrii fi waan akkanaa kana shirkirraa jechuu. فإنك أتي لو مت يوني في دوتي وهي عليك حالة حمرتين سنسر جرتو ما أفلحت أبدا إن مهم ملكويتو زلالك أتي قرتي جماغنا جزيك أما تمتان سلكبو fuutee baala san gisee farra hiise hubbii kanarraa deemsisaa jabar agartee sutaa as jala kaayuun ijoollee xixiqqoo qumbii harkarra hidhuun shirkirraa kun hundi shirkirraa baasii darbi jee rasuulli alayhi salaatu wassalaam oduunii fiduutee haala wanni sun sirra jirtuun maaf laxta abadda walahu. Akkasumatti illee agartee Ahmadiif ni jira عن عقبة بن عامر عقبة وديسي مرفوعا على الفودماتين رسول صلى الله عليه وسلم من تعلق تميمة نمني ررافة قرطاسة نمني أغرتي قرطاسة ررافة أما فا قرطاسني. Faashinatti dhufee jira karaa Harar kana jarri Ahbaash kun qarxaasa akka agartee sibiila dahabarratti dahaba fakkaatu kanarra barreessanii Qur'aana qofa qaba. Kuni fayyaa sii taha waa meeqa gaatti qara'aniiti beektaa qarxaasa. Namni qarxaasa rarraafate morma isarratti harkaa fi miila namni rarraafate nama garii harkarra mormarra miilarra hattaa dukkaana jira horii isarra jira ilmoo isarra jira waa meeqa godhaa bara. Fala atamma Allahu lahu Rabbiin haajaa isaa sun isaaf hin taasisinii. Haajaa isaa sun Rabbiin isaaf hin guutinii jee Rasuulli alayhi salaatu wassalaam. Fala atamma Allahu lahu Rabbiin agartee haajaa inni ittiin fedhe sun Rabbiin isaaf hin guutin. Waman ta'allaqa namni rarraafate wadaa'atan elellee baharaa tan agarte namni elellee wadaa'aa jaa baasaa dafa agartee wadaa'aa jaati ni jirti. Elellee baharaa Google seeni. Namni elellee agartee rarraafate mormarratti harkarratti miilarratti falaa wada'a Allahu lahu. Rabbiin agartee haajaa isa hin baasin. Agartee haajaa inni itti yaade sun Rabbiin isaaf hin ta'a. Isa haaran baafachiisin jechuudha. Falaa wada'a Allahu Rabbiin haaran baafachiisin lahu isa kana. Haaran baafachiisin. Ija Rasuulli sallallahu alayhi wa sallam. Allahu akbar. Ilillee namni arki ni jira dafaa isinirraa. Wada'a anaatu isinii baasa qoye. Wada'a jetteetuma sii fida. Dafaa namni na dura arkees. Wada'a. Wada'a jechuun kun olaa kanaanaa isin garsiisa. Gutakka irraa kaasilaa. Wada'a jechuun kana kun olaa. Ni beeytanii elellee baharaa. Elellee baharaa. Si dura baaseetiin jira kun. Elellee jechuun elellee ni agartaniimi? Elelleen baharaa tana. Namni tana rarraafate Rabbiin haara isan baafachiisinii. Ijee Rasuulli alayhi salaatu wassalaam. Agartanii? Agarree ustaas gilfaaf itti fayyadaman karaa kamitti arge? Faayaaf itti fayyadamanii meeshaa adda addaatti Faaya jeebar. Faayaaf rakkoo hin qabu isin jeebar. Garuu namni liraf'il balaa aw idfa'ihi narraa rakkoo deebisaa takka ammoo agartee dhukkuba narra jirtu narraa oofaa jedhee namni rarraafate. Falaa wada'a Allahu lahu. Rabbiin qadaada fadhaatiin. Okay. Falaa wada'a Allahu Rabbiin haara isan baafachiisinii. Aya ol buti kitaaba. وفي رواية oduu biroo keessatti man ta'allaqa namni rarraafate tamiimatan qarxaasa namni rarraafate faqad ashraka dhugaa Rabbitti shariika godhe. Faqad ashraka dhugaa Rabbitti shariika godhe. ولابن أبي حاتم أبا حاتم في سنجرة عن حذيفة رضي الله عنه حذيفة روديسي أنه رأى حذيفان كن أرك رجلا قربات كورك في يده هركي ساقيست خيط ترتي خن جبرين جرت هركي ساقيست من الحمى أجرتي سمرة أرتي كجبون تأسج سمرة fuudhee harka isaa kana keessatti hidhe. Faqaxa'ahu duba Hudeyfaan kun fuudheeti Jibriisan gartee kute duba. Watalaa ni qara'ee qawluhu ta'aalaa jecha Rabbii ol ta'e ni qara'ee وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون وما يؤمن وهم أمنوا أكثرهم إرهدون إساني بالله ربت إلا وهم مشركون حال ربت شريك قرأني ملت وهم أمنوا سنجد. هذا وبالله التوفيق ما توفيق إلا بالله عليه توكلت وإليه أنيب صلى الله وسلم على نبينا محمد.